السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ ہک نہایت ہی دلچسپ ویڈیو دے نال۔ اڄ والی ویڈیو میری انتہائی ضروری ہے دوستو۔ جیڑھے سارے اڄ کل دی نوجوان نسل ہے، نیو جنریشن، میں اس کوں اے ݙساوݨا چاہنداں کہ اڄ توں کجھ عرصہ پہلے ساݙے علاقے دے، ساݙے وسیب دے جیڑھے لوگ ہن، انہاں دا کردار کیویں ہئی تے او کیسے لوگ ہن۔ اڄ جیڑھا تہاکوں میں واقعہ سݨیندا پیاں، اے ہے سن 1988 دا یا غالباً 87 دا۔ تقریباً ایویں سمجھو بھئی 40 سال پہلے دا اے واقعہ میں تہاݙے نال شیئر کریندا پیاں۔ اے میکوں واقعہ اکثر یاد آندا ہے، میکوں اے بھلدا نہیں۔ جیویں او ناقابل فراموش واقعات ہوندے نا، اوویں ہک ناقابل فراموش واقعہ اے ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کریندا پیاں۔ تاں دوستو، میرے کول اس ویلے روسی ٹریکٹر ہوندا ہئی، 79 ماڈل۔ تے میں اپݨا زمیندارا اس تے کریندا۔ میرے ہک دوست ہئی، اللہ اوکوں جنت دی جاہ ݙیوے، فوت تھی ڳئے، بشیر خان بلوچ۔ اس دا ساݙے نال ہی بٹھا ہئی۔ تے اس دا ٹریکٹر وک ڳیا، اس میکوں آکھیا، یار بھائی، کجھ ݙیہاڑاں واسطے اپݨا ٹریکٹر میکوں ݙے، تے بٹھے تے جیڑھا نا میں ݙو چار آرڈر جیڑھا نا بھئی ضروری میں پہنچاوݨے ہن، تے توں مہربانی کر، جیڑھا مطلب رینٹ بݨسی او میں ݙیساں۔ بہرحال میرے کول ہک ڈرائیور ہوندا ہئی، میں ہݨ اس دا ناں نہ چیندا۔ تے اس کوں میں آکھیا، ٹریکٹر گھن ونڄ بشیر خان کول بٹھے تے، تے جیڑھے اوندے کول ݙو چار آرڈر ہن ونڄ کے او بھگتا۔ اس آکھیا، ٹھیک ہے جی۔ او بٹھے تے ڳئے، او بٹھے آلیاں دی اپݨی ٹرالی ہئی، لیبر ہی انہاں دی ہئی۔ اتھوں انہاں چکر لݙوایا اس کوں، ساݙے نال ہک علاقہ گوہر آلا، گوہر آلے دے پرلے پاسوں ہے کورو بمب۔ اے وت جیڑھے دوست اتھوں دے ہن انہاں کوں تاں پتہ ہے، کورو ہک علیحدہ شہر دا ناں ہے، بمب علیحدہ شہر دا ناں ہے، لیکن سݙیندے اس کوں کٹھا ہن۔ ݙو لیبر آلے اتے نال ہن اٹاں لہاوݨ آلے۔ ہݨ تاں جیک آلیاں ٹرالیاں، اس ویلے جیک آلیاں ٹرالیاں کونہ ہوندیاں، ہتھ نال ہی اٹاں لوڈ کرݨیاں پوندیاں، ہتھ نال لہاوݨیاں پوندیاں ہن۔ لیبر آلے ݙو نال ہن، سلاں لݙیاں نے۔ اتھوں تقریباً ایویں سمجھو بھئی 75، 80 کلومیٹر ہک سائیڈ دا سفر بݨدا جتھاں ڳئے بکھر اچوں۔ اتھاں ونڄ کے انہاں اٹاں لہائیاں۔ سیکنڈ ٹائم اتھوں واپسی کیتی نے۔ اے گوہر آلے توں جیڑھے اڳاں نکلن، اڳوں ہک سٹاپ آندے مسیتاں، مسیتاں دے اے پچھلے پاسوں ہن، گوہر آلے دے اڳلے پاسوں ہن، یعنی کہ مسیتاں تے گوہر آلے دے سینٹر دے وچ۔ اڳوں آئن تاں روڈ دے نال ہک اٹے دی ٻوری پئی ہئی۔ ہݨ ڈرائیور سمجھے بھئی جیڑھا نا اے کہیں گݙی توں ڈھہہ ڳئی ہے۔ اس ٹرالی روکی ہے تے اس لیبر آلے کوں آکھے، اے ٻوری اٹے دی چا کے ٹرالی چ رکھ ݙیو۔ انہاں لݙی ہے۔ اصل وچ تھیوے ایویں ہے کہ او کہیں بندے دی، کوئی بندہ داݨے پہاوݨ ڳئے گوہر آلے چوں، اتھوں او اٹا پہا ڳئے نے۔ اس روڈ دے اتے اٹا لائے، گھر اودے تھوڑا سائیڈ تے ہئی، ابھے پاسوں، روڈ تے ابھے پاسوں۔ او کوئی سواری وغیرہ گھنݨ ڳئے بھئی میں ہݨ اے لݙ کے گھن ونڄاں۔ تے او جیڑھے ݙٹھس تاں او ہک ٹریکٹر آلے، ٹریکٹر ٹرالی تے ٻوری لݙیندے پئن، او ہی پروں آ ڳئے۔ بہرحال اے انہاں ٹریکٹر دے اتے ٻوری لݙی اٹے دی تے ٹر پئے۔ اپروں گھر پڄے، اوندے کول فورڈ ٹریکٹر کھڑوتا ہئی۔ انہاں ݙو چار بندے ٻئے نال لائن تے بھئی ساݙی ٻوری جیڑھا نا چائی ویندن ٹریکٹر آلے۔ انہاں اڳوں کچی لید اتوں ٹریکٹر پھیرے، مسیتاں دے کول آ ڳئے۔ اتھاں آ کے انہاں روک گھدا۔ اوکوں آکھن، لہہ تلے بھئی توں تاں چور ہیں، ڈاکو ہیں۔ اساݙی اٹے دی ٻوری تساں چوری چا گھدی ہے، اے کوئی طریقہ ہے؟ ہݨ ڈرائیور اتھاں بڑا پریشان، ڈرائیور آکھیا، یار، اے تے کتنی بے عزتی دی ڳالھ ہے تے کم بڑا خراب ہے، پتہ نہیں میں نال کیا سلوک کریسن۔ ٹریکٹر کوں نقصان پہنچیسن، میکوں مریسن، پتہ نہیں کیا کریسن۔ او بڑے غصے دے وچ ہن۔ ڈرائیور انہاں کوں آکھیا، یار ہک منٹ پہلے میری ڳالھ سݨو چا، بس تساں جیویں آکھسو میں کریساں۔ میکوں سزا ݙیسو، میں سزا بھگتیساں، جیویں آکھسو میں اونویں کریساں، لیکن میری ہک منٹ ڳالھ سݨو چا۔ انہاں دے وچ جیڑھا ہک ݙو بندے وݙے وݙیرے ہن، انہاں سائیڈ تے سݙا سکی تے سائیڈ تے آؤ میری ڳالھ سݨو۔ انہاں آکھیا، ہاں ݙس۔ اوں آکھیا، ڳالھ اے ہے کہ میں نہایت غریب آدمی ہاں، میݙے کول قسم چوا گھنو، اڄ میݙے گھر ݙوجھی ݙیہاڑے، میݙے گھر اٹا کونی، میں کیا کراں؟ میݙے ٻچے، نکے نکے ٻچے میݙے بکھ مردے پئن۔ جیب وچ ہتھ مارس، 10 روپے کڈھ کھڑے۔ آکھے پوزیشن اے، ہݨ اساں ترائے بندے ہیں، میݙے کول صرف اے 10 روپے ہن، ساݙے کول روٹی کھاوݨ دے پیسے کونی۔ چاہ، اے ہݨ 10 روپے دی چاہ ہی نہیں ملدی جو اساں چاہ دا گھٹ پیوں چا۔ میݙے تے ٻچے بکھے ہن، میں تاں، میݙے کول ٻچاں دی بکھ برداشت نہیں تھیندی۔ میں مجبور تھی کے اے کم کیتے، میں تہاکوں ہتھ ٻنھناں، معافی منگناں تے تہاکوں گزارش کرناں کہ اللہ دے ناں تے اے ٻوری میکوں ݙیو چا اٹے دی۔ انہاں آکھیا، یار بھئی، توں منگ گھن آ پہلے۔ اوں آکھیا، یار، اتھاں کیویں منگاں؟ اتھاں کوئی روڈ دے اتے کوئی ٻیا بندہ کھڑوتا ہے۔ ہݨ تہاݙی منت کریندا پیاں، یقین کرو بھئی، اساں تاں اوہا رات روٹی کھادی، ہݨ تاں ولا شام تھیوݨ، اساں تاں ٹکر ہی کونی کھادا، بکھ کول ہی اساں تاں مردے ہیں۔ انہاں آکھیا، اچھا یار، ایویں ہے، ٻہوں اچھے لوک ہن ساݙے، اے جیڑھے دیہاتاں دے ہن نا، انہاں جیڑھے اوندی او کہاݨی سݨی ہے نا، او بڑے متاثر تھئن کہ ݙیکھ یار، ہک غریب آدمی ہے تے اوندے گھر اوندے ٻچے بکھے ٻیٹھے۔ انہاں آکھیا، ایویں کر، ساݙے گھر نال ہے، جلو تہاکوں روٹی کھویندے ہیں، اے ٻوری اٹے دی وی اساں نئیں گھندے، اے تساں گھن ونڄو، کوئی مسئلہ نہیں، روٹی کھا کے لڳے ونڄو۔ انہاں کوں ولا پچھاں گھنن اپݨے دیرے دے اتے۔ اتھاں اس ویلے اے بریلر مرغے کوں انہاں دیسی مرغا، انہاں دیہاتاں دے وچ عام ہوندے ہن، انہاں دیسی مرغا بݨایا، انہاں کوں اچھا کھاݨا کھوایا نے۔ او جیڑھے بندے گھن ڳئے، انہاں دا ہک بزرگ اتھیں دیرے دے اتے ٻیٹھا ہے۔ اس پتر کوں آکھیا، ٻچڑا، آکھے جیڑھا نہیں میں کرو بھئی، او ٻوری اٹے دی جیڑھی نا، او ایکوں ݙیو چا، تے ݙو ٻوریاں داݨاں دیاں ایکوں مزید ٹرالی دے وچ لݙ ݙیو، ایندے ٻچے بکھے ٻیٹھے۔ تے 500 روپیہ وی ایکوں ݙیو چا، جو اے گھر دے جیڑھا نا اخراجات واسطے گھدی ونڄے۔ انہاں آکھیا، ٹھیک ہے بابا۔ انہاں گھروں جیڑھا نا ݙو ٻوریاں، اس ویلے گٹو کون ہن، ٻوریاں ہوندیاں۔ ݙو ٻوریاں ٹرالی تے لوڈ کرݨ لڳن۔ ڈرائیور اٹھی کھڑوتے اس بزرگ دے اڳوں۔ اس آکھیا، بزرگو، میری ہک نکی جیہی ڳالھ سݨو چا۔ اس آکھیا، ݙس ٻچڑا، کوئی ٻئی کوئی ڳالھ ہے تیݙی تاں ݙس۔ اوں ہتھ ٻدھ ڳن چا، اس آکھیا، بزرگو، اصل ڳالھ اے ہے کہ میݙے تے اللہ دا شکر ہے۔ اس ٹائم بھی ڈرائیور دی تنخواہ 500 چلدی پئی ہے، لیکن میکوں مالک 800 روپیہ ݙیندا، میکوں 300 روپیہ فالتو ݙیندا ہے۔ بس آندا پیاں، میݙے ذہن دے وچ جیڑھا نا پتہ نہیں کہ شیطانی ہے، اے ٻوری ݙٹھی میں، میں آکھیا چلو بھئی ٻوری لݙی ونڄاں۔ جھوٹ ٻولاں میں اس وجہ کول بھئی اڳوں جیڑھا ہے نا میکوں مریسن، پتہ نہیں میں نال کیا سلوک کریسن۔ لیکن جیڑھا تساں میں نال سلوک کیتا ہے نا، یقین کرو کہ میݙا ضمیر جیڑھا نا میکوں انتہائی ملامت ٻیٹھا کریندا ہے۔ میں اگر اے گھن کے لڳا ویساں، کل کوں کوئی حقدار جیڑھا ہوسی نا، اوندی کوئی امداد نہ کریسی۔ میں ہتھ ٻنھاں، اے ٻوری اٹے دی تساں لہا گھنو، میکوں داݨے دی لوڑ ہی کونی، میکوں پیساں دی لوڑ ہی کونی۔ میں اپݨی جان بچاوݨ واسطے جیڑھا نا، اے ڳالھ کیتی ہے۔ او اٹھے بزرگ، اوکوں ہاں نال لائے تے اس آکھیا، ٻچڑا، ڳالھ اے ہے، تیں اے جیڑھی سدھی ڳالھ ساکوں کیتی ہے چا نا، ساݙا دل خوش کر ݙتے۔ اتھاں جیڑھا نا اس آکھیا، مہربانی کر کے اٹا لہا گھنو۔ ٹرالی دے وچ انہاں لہائے۔ انہاں آکھیا، ٻچڑا، اس علاقے دے وچ جݙݨ ہی آویں، تیکوں کوئی وی مدد دی، امداد دی ضرورت پووے، تیݙے تے کوئی مشکل لڳا ہووے، اے میݙا بیٹے، ایندا ناں وی رب نواز، ایندے کول لڳا آویں، جیڑھا تیݙا کوئی مسئلہ ہوسی، مشکل ہوسی، اساں حل کریسوں۔ تاں انہاں ہسی خوشی اتھوں راضی کر کے انہاں ٹورے۔ او ڈرائیور لیبر آلا کوں آکھے، یار اتھاں ناں نہ چوائے۔ لیکن میکوں لیبر آلا ݙسائی بھئی تیݙے ڈرائیور اے کم کیتا ہے، پر نہ اے سلوک کیتا ہے۔ پر میں انہاں کوں کیا آکھاں ڈرائیور کوں، اس کوں میں آکھیا، یار انسان بݨا کر تے ایہہ کم کیتے نہ کر توں۔ اڄ تیݙے پچھوں اسیں شرمندہ تھیوں ہا، توں ہی تھیویں ہا۔ بہرحال، تہاکوں سٹوری سݨاوݨ دا مقصد اے ہے کہ اڄ کل آلے لوگاں دا ݙیکھو تے اڄ توں 40 سال پہلے لوگاں دا ݙیکھو بھئی کتنی ہمدردی ہے۔ کیا اڄ کل او ہمدردی ہے؟ لیکن ڳالھ ہے کہ اڄ کل وی او ہمدردی دیہاتاں دے وچ ہیوے، شہراں دے وچ ہووے نہ ہووے، ساݙے سرائیکی وسیب دے وچ، ساݙی سرائیکی بیلٹ دے وچ اڄ وی اینے لوگ موجود ہن جیڑھے کہیں دی مدد کرݨ واسطے پچھاں نہیں ہٹدے۔ اے ہک ٻہوں اچھا واقعہ ہئی جیڑھا میکوں بھلدا نہیں۔ میں آکھیا تساں دوستاں دے نال شیئر کراں چا۔ انشاءاللہ تہاکوں پسند آسی۔ تے وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ اگر پسند آوے اے واقعہ تہاکوں، مزید ہی اپݨی زندگی دے نچوڑ واقعات میں تہاݙے نال شیئر کریساں، سݨیساں تہاکوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔